тамошобино бинен ин дарахт шавши каста сета дарахти баланд буд кадомиш бошае ай анам дуюмгишай башко музисо омадум и шавши кастагинес ушаве ки свет мурда ба чамон шуда буд анам уҷа дарахтчи кастае одамон ки гуфтеш ма чуа гӯспанда намебанда иним ҷа дар ристиш мекунем нера ман наовардам дохтум фарух омада куҷадестай ҳамара манижара ана гӯспанда дамҷа медозем ку як секунд хаб намекунам ва мебандемуш ва оли гӯспанд касал шуда саҳар қати раҳмонали рафт мара гуфт ки гӯспанд касала нигоҳ кудина бисёр нонуш додан шикамиш дам кадай тамошобинои наи ҷои асбоб анҷомда ҳамира мо ҷо кадагем дина ҳарчи гуфтемҷа ирис касал шуда дина раҳмонали то нонуш дода шикамиш дам кадай чико кадай ба зур нафас кашидестай фарух мега ки арсиколаш мекӣ ида чӯхона ҷо чӯда нафас кашиш безеб шуда акма гуфтум ки бурава хонаи мо намрак гуфтум ине ки нафас кашиш безеб шуда ҳей иш биё ку иш калда ман доктор нестам хай чокати иёл даи соат да берно ҳамара дегуна када буд ирӯз набуромада хона чеш оли фарухи арсикул оварда мега ях шавад қиртиқиш медизе бӯи хазби качикдестия ина гарданаш дорад тари яки наместа ирада ягонҷо банди хай карчи настроениёш нест яке мора влоги пагаи намедем бебине ки мурда сараш хам кадаги ина бине чӣ хел нафас мекаша нафасҳои безеб овозҳои кӯдакои ман ки мефаҳми нафас на анака иран кола медода фарух арсикола гӯё ба арсикола уста фарух яворорим зиндара накш инами ки ҷо омада боша ба инами ина пишаке ки ай куча овардай дадаш ҳамин намерасид модану равшан инера дадаш ай куча овардай ай нав либосуш пушонда инами нав дастошуша шуста бара арсиколара процессша съёмка кардана бонус и дар кор мешавад дар таърих как мы спасли барашка пишаки равшана бинед наҷам мусурка овардаем денашав даф шава намра нагуфтум дар хонаи мо бо ҳаром хабка ки операция рафтеста дасти ман не дасти доктор фарух шарафиддинович муҳаммад азамин ра фарух як қиртмон рава дар дуруни даҳани вай гази ҳавай одама мегира мемира лечение с арсиколом 21 век нафасш мегира бешук мемира фарух чӣ ҳами арсикола нафаси одама мегирона ягон вақт яхай мега یا ناز میشه
گفتم چی زلال باشه اینا اینجا اومده چی بود یا؟ ای خانه برد اولا کروات ماندگه جوی بینیوش برو سه کولا فرو دروغه نگو 8.52 دستای اوشه بی چیر کرد ایسی روشن ایسی بیو و بامبوچکا вже غلطی دی کартош بامبوچکا دیلا ماشه راست بود پیش آمدن تو راست بود فاروقی ماشه را بگولی واسه را عرش کنم انا باید تایوان بکنم عزیز شرف میبرم میتیم لباس بود اما تماش کنید شوی غمی عرض که بگیر تمام شید؟ گفتم بخریم کاته نه قلب گرده بیادی بس نگیم؟ نه او یه روز پروسا نبرو اومده بیرون نه انا فاروق گذاشت قسمی آوردک تا ایران؟ همیره آوردن تا؟ نه یک چوی دیگه باید بیرانه باز یکون چی آوردک تا ماشه؟ با دستک نآورده تا؟ دستکی اون سفید نه یه روژه کشوده است خردی و عجم میرون اینجا خالی میشوه کاروچ تماشا بینو ای گوسپند میمره برای که اوجه دیگه خسته نمیتونه نفس کشم قین شد فاروق ای کولا و ماسکه و جرغا چیزی افتادش هیچ خیلی نفس کشیدی سه ماشه کشتیم گوسپنده از رامنالی اومده سرکه چیکار میکرده باشه پامش البوری منقنه محل خیره خودش نانوش داده دینا ما چیکاری با هم بودیم میگه ما کارسون خالی کردیم تو نانوش دادیم ما میگم بیای بکشینش میخریمش برسی که بیچ خیلی رح کده گیه همین برسی الیمیتر رح کده برفته میگم بخریمش ماشه میگه نه دیلافروز نه کروش کنه میخریمش بیریانش میکنه استخوانوش هم با مازه گشته کرد دیل تو نشود چی؟ ای گشتای دیگر رو میخرید اینم کشتنش نبینه مکتب میگه که دیگه با باید بمره حروم نه های بکشنش آخه با همه حروم میمرن دیل زی قشته یا مگی یا بخودی ندارم اصلا گوش مکنید وقتی آبوزی هایدهی ببره چه کنم دی؟ نمونجا دا چیزی نشناندم عبید داد دخترما مستوایی با لذت کردم موزی اینه تزک کسش کسیگه کسای مونسته خونه هفته خونه رخشان آوردم که کسش کسیگه یک جو بود انا رخشان ماده تیزک داد جینا ماده خونش خودم با مازه بود سر رفتم گفتم امی قمدته یک کسه دودک ما بعد مستوه کردم فریکادلکی قطی اینجا چکه این نانوی رنگ پرده رو پرده را ما همی سری پختم ولی دو تریگش داد خوفکش داد دورن ما باید فرماز می اومد می رفتیم خدمت انجام ساعت یک شد فرماز نامده با فکرم که زواج نی قپیدگی هست که اتا اوچت بیا برا برای که بچه‌مون درس نرفته وا پاشا در روی پاشا اومد تماشاگران عزیز ساعتی 5 بگه گوسپند کم ترک سوش 5 دقیقه و فاروق دختریوش سوش شیدینه گشتیسته همه مرا که تو گفتی هم تریشید فاروق چیزاش کشود همه دیوانوش را
گفتم خیرت سوشت کل بریم همیشه وقت هر چی گفتی در گروپ های سیمینیمون همیشه هر چی گفتی هم ترشت نه سوشت آجه چند که او خورد چند خیلی او خورده ایش کمش نیم که همه قپری او وایتی رو بینه دون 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 ایش کمش پری او تعریفی بد کردم شدی باشیش چه قشی کمش دم شده پری او شده خوشش ما پاگای ولوگا میبینیم و اینترس نه تو پاگر از اینجا میمونده باشه